ڏيڻ چاهيندس ڪي رهبر سنڌ سائين جي ايم سيد پاڻ کي سنڌي قوم ٿيڻ جو پيغام ڏنو. اگر آسان لفظن ۾. اگر آسان لفظن ۾ چئجي ته پاڻ سنڌي قوم ذات پرستي، مفاد پرستي ۽ الڳ الڳ قسم جي نظرين ۾ ورهائجي ٿا پئون. سائين جي ايم سيد پاڻ کي اهو نظريو ڏنو ڪي توهان سڀ هڪڙي سنڌي قوم آهيو ۽ سنڌي قوم کي قوم جا قومي فرائض هوندا آهن، قومي مفاد هوندا آهن. قومي فرائض قوفي مفاد ڇا هوندا آهن؟ قومي مفاد اهو هوندو آهي ڪي آئون پنهنجي ذات کي ڇڏي ۽ قوم جي مفاد کي اول نمبر تي رکان. ڇا اڄڪلهه جي دور ۾ پٺين 18 سالن 18 سال پهرين تان ڏسو 2008 کان پهرين تان هتي ڏسو ڇا پاڻ ڏي ههڙي بدامني ۽ چوري جو نظام هو؟ اهڙو ڪونه هو. اسان ننڍا هئاسون اسان ننڍپڻ ۾ ڏٺو هو ڪي اگر ڪير بي ايماني ۾ پڪڙيو ويندو هو ته ان کي شرم ايندو هو ڪي آئون اها ڳالهه منهنجي نڪري نه. پر اڄ پيپلز پارٽي جي پٺين 18 سالن جي حڪومتن ۾ اسان ڏي چور، ڊاڪو، ڌاڙيل، ٻه نمبر ماڻهو سرعام پيا هلن ۽ قومي ڪارڪن لڪن پيا انهن تي ايف I آرون پيون ٿين، قومي ڪارڪنن تي ايف I آرون پيون ٿين، جعلي ايف I آرون پيون ٿين، اسان جي صدر سائين زين شاهه تي ايف I آرون پيون ٿين ۽ ڇا تي پيون ٿين؟ ڪي پنهنجي آزاديء راء سان پنهنجي حق ۽ سچ تي هلڻ جو رستو ٻڌائڻ قوم کي. حق ۽ سچ ڇا آهي؟ قرآن شريف ۾ لکيل آهي ڪي الله سائين رڳو حق سان گڏ هوندو آهي. رب جيڪو پنهنجو خالق آهي جنهن هر ساهه جي شيء کي هتي وجود ۾ آندو آهي دنيا ۾. ان جو قرآن شريف ۾ لکيل آ ڪي حق ۽ سچ ايمان جي بهترين نشاني. ان ان فرد ۾ ايمان ئي ڪونهي جيڪو حق جي ڳالهه نه ڪري. اهو پيغمبر جو رستو آ، اهو انسانيت جو رستو آ، اهو اسان جي عظيم رهبر سائين جي ايم سيد جو رستو آ ڪي جنهن پاڻ کي حق ۽ سچ ان ٽائيم ۾ پاڻ کي بلند ڪري ٻڌايو. جٿي تصور به ڪونه هو. پاڻ کي ان شيء جي قدر ڪرڻي کپي ڪي رهبر جيڪو پاڻ کي رستو ڏنو يا اڄ جيڪي قومي دوستن جيڪي به اسين جيترا به قوم پرست آهيون آئون سڀني کي قومي دوست چوندو آهيان مون ۾ مون لاء ڪو فرق ڪونهي اسين سنڌ تي ڪو به حملو پنهنجي ذات تي حملو سمجهندا آهيون. اسين اها سوچ چئون ٿا ڪي توهان سڀني کي، اوهان سڀني کي، عوام کي، هر ماڻهو کي، هر فرد سنڌ جي هر باشعور غيرت واري فرد کي اها دل ۾ هجڻو کپي ڪي سنڌ تي وار پنهنجي ذات تي وار آ. چاهي اهو سنڌ جا وسيلا هجن، چاهي اها سنڌ جي خودمختياري هجي، چاهي اهي سنڌ جا قومي ڪارڪن هجن. سنڌ جا ڳوٺ هجن، ڪو به علائقو هجي، پاڻ پنهنجي وطن جي پاڻ مالڪي ڪنداسون. هي ملڪ پيپلن جو ڪونهي، هي اسان سنڌي قوم جو آ. پاڻ اهو نه سوچون ڪي هي سڀ هنن کي مليو آ، هي هنن جو ٿي ويو. اها غيرت، اها نظريو سچائي جو امام حسين کان وٺي هيستائين سچائي جو جڏهن به نالو وٺيو ويو آ ته جيڪو ظالم آ اهو پنهنجي ڀلي ڪيتري به وڏي تخت تي ويهي اندر محل ۾ ويهي پر ڊڄي ٿو. نظريي اهڙو شيء هوندي آ. توهان ڏٺو هوندو مورو ۾ هڪڙو هوم منسٽر آ. قانون هٿ ۾ کڻي بي گناهه ماڻهن کي مارائي ڇڏين پر اتي جي باغيرت عوام ڪون تسليم ڪيو. هاڻ هوم منسٽر پيو لڪي ڇا جي ڪري هن کي خبر آ ڪو به غيرتمند مون کي پنهنجو ديس وڪڻڻ ڪون ڏيندو. سائين جي ايم سيد کان وٺي سائين جلال محمود شاهه، سائين امير حيدر شاهه، سائين امداد محمد شاهه، سائين زين شاهه، اسان جو خاندان سنڌ کي پنهنجو وجود ٿا سمجهون. سنڌ کي پنهنجو وجود ٿا سمجهون ڪي سنڌ آهي ته اسين به آهيون، سنڌ آهي ته اسين به آهيون، سنڌ جا ڪو به وار ٿيندو ته اسان پهرين اڳيان بيهنداسون. ڇا جي ڪري؟ ڇو ڪي اسان جي رهبر اسان کي سچائي جو رستو ڏنو آ. هميشه اسان کي چيو آ ڪي ظالم جي سامهون بيهڻو آ ۽ جيڪو مظلوم آ ان سان گڏ بيهڻو آ، چاهي ظالم ڪيترو به طاقتور هجي. هي جيڪي توهان کي پيپلا ملن ٿا گاڏين ۾ پيسن سان هلن پيا، هي ڪنهن جو پيسو آ؟ هي اوهان جو پيسو آ. هي سنڌي قوم جو پيسو آ. هي سنڌي قوم جو پيسو چورائي ۽ توهان کي ٻائيکارين ڪي اسان وڏا رئيس آهيون، وڏا سردار آهيون. اهڙي سرداري تي لعنت هجي. اها ڪهڙي سرداري آ جنهن ۾ توهان جي عوام بک پي مري ۽ توهان وتندا انهن جا حق کائي ۽ توهان وري اتي پنهنجي اها دولت ڏيکاريو جيڪي ٻه نمبر آ. آئون ڪنهن به ڳوٺ ويندو آهيان، ڪٿي به ويندو آهيان سنڌ ۾، آئون اتي جو رستو چيڪ ڪندو آهيان، اتي جي گلي چيڪ ڪندو آهيان، اتي جي عوام جو جي چوندا آهن انگريزي ۾ چوندا آهن ڪوالٽي آف لائيف زندگي جو معيار چيڪ ڪندو آهيان ڪي ڇا هتي جي چڱي مڙس هتي جي عوام لاء ڪجهه ڪيو آهي يا نه، نه ڪيو آهي مون ڀلي ڪيترو وڏو هجي آئون عزت ڪونه ڏيندوسانس، هو عزت جي لائق ڪونهي. اهڙن ماڻهن کي مٿي تي چاڙهڻ جي ڪا ضرورت ڪانهي. جيڏي مهل اچن ٿا رلي وڇائي انهن کي ڏيون. ڇا لاء ڏيون؟ هو ته اوهان کي لٽين ٿا انهن کي رلي وڇائي ڏيو. بلڪل اسان جي سنڌ جي ثقافت آ اسين محبت ڏيندا آهيون سڀني کي ڏيندا آهيون پر جٿي به حق تلفي ٿئي ٿي اتي توهان اها ڳالهه جيڏي مهل چوندا نه جڏهن حق کي جيڏي مهل توهان نظر انداز ڪندا آهيو ته پوء اتي بيماني عام ٿي ويندي آهي. اڄ پيپلز پارٽي جي حڪومت 18 سالن، 18 سال مطلب هڪڙو ٻار جوان مرد ٿي وڃي، 18 سال حڪومت ڪئي آهي ۽ اسان جي نوجوانن جي حالت ڏسو ڪي پيرن ۾ جتي به ڪانه پاتل. نوڪرين لاء پيا ڳولن، ٻار پيا رستن تي هلن، ويڪسينيشن ڪانهي، ڪو جانور چڪ هڻي ته ويڪسينيشن ڪانهي، سوچو هي 2025 جو دور آ، 2025 جديد دور آرٽيفيشل انٽيليجنس جو دور آ، نيٽ تي توهان هينئر فوٽو به ٺاهي سگهو ٿا ۽ اتي پاڻ کي پاڻي، گئس، بنيادي مسئلن تي پاڻ کي رکي ٺاهن. ڇا اهي سنڌ سان وفادار هوندا؟ اهي به وفادار ڪونهن، انهن جو نسل به وفادار ڪونهن. اهي ڌرتي جا غدار آهن ۽ ڌرتي جي غدارن لا سنڌ يونائيٽيڊ پارٽي پهرين فورم تي بيٺي آ ڪي انهن سان ڇوٽڪارو وٺي قومي دوستون نوجوانن کي ايوانن ۾ آڻينداسون ۽ انهن کي اقتدار ۾ آڻينداسون تاڪه قوم جي خدمت ڪن. آئون نوجوانن کي. اقتدار ۾ ٿو سڻ چاهيان، پاور ۾ ٿو سڻ چاهيان، هتي هتي جا بنيادي مسئلا حل ڪن، اسان احتجاج ڪندا آهيون، مسئلا هائي لائيٽ ڪندا آهيون، پر آئون پارٽي ۾ جڏهن به ميٽنگ ۾ ويهندو آهيان، مهرباني. منهنجو اهو ئي چوڻ هوندو آهي ڪي. توهان نوجوانن لاء ڇا ٿا ڪيو؟ منهنجو ايس يو پي ۾ اچڻ جو مقصد ئي اهو هو ڪي هي جيڪي به نوجوان منهنجي هم عمر آهن، آئون هنن کي پنهنجي ڀائرن وانگر ٿو ڏسان. آئون ان سوچ جو ڪونه آهيان جيڪي اهي وڏيرا ڀوتار سوچن ٿا ڪي آئون ڪو افضل آهيان هو گهٽ آهن، هو منهنجي ڀائرن وانگر آهن. جيڏي پاڻ اها سوچ رکنداسون ڪه آئون هنن جي زندگي ۾ اگر تبديلي نه آڻي سگهان ته پوء منهنجو جونيئر ٿيڻ جو جونيئر جي ايم سيد ٿيڻ جو ڇا فائدو؟ آئون اگر توهان جي حقن لاء وڙهان، توهان سان گڏ هجان، توهان جي ڏک سک ۾ گڏ هجان، توهان جا هتي مسئلا حل ڪيان، پوء مون کي عزت ڏيو، پوء مون کي پٽڪو پارايو. آئون نوجوانن کي اڳيان ٿو آڻڻ چاهيان. مون هينئر به وقار سان ڳالهايو پئي، مون چيومان توهان بلدياتي اليڪشنز جي توهان جي ڇا تياري آهي؟ ته مون کي ڪجهه ڳالهيون انهن ٻڌايون. مون ان ۾ اهو ڳالهه چئي مان، مون چيو توهان بلڪل جيڪي اشو تي پاڻ پاليٽڪس ڪندو، سنڌ يونائيٽيڊ پارٽي سنڌ جي هر اشو تي سياست ڪري ٿي، هر اشو تي ڳالهائي ٿي، ٻيو ڪا به جماعت ڪانهي جيڪي هر اشو تي ڳالهائي. پر مون انهن کي اهو چيو، نوجوانن کي تيار ڪيو، بي ڊي اليڪشنز ۾ تيار ڪيو، وڏي اليڪشنز ۾ تيار ڪيو، آئون مستقبل پوء سان، مستقبل ۾ مون کي اهي کپن، اهي اسان سان گڏ هلندا، سنڌ يونائيٽيڊ پارٽي سنڌ جي حقيقي جمهوري پارٽي ٿيندي ۽ جيڏي مهل اهي سڀ جيڏي مهل پنهنجا جيڪي نوجوان ايوانن ۾ ايندا، پوء تان ڏسجو سردارن کي. انهن سردارن جو رستو به ڪونه ملندو پاڻ کي. اهي نالا مٽي هليا ويندا. ڇو ڪي ان ڏينهن انهن کي خبر هوندي ڪي سنڌ جي باشعور غيرتمند نوجوان قيادت سنڌ جي وجود لا سنڌ جي حق لا هميشه ڪڏهن به سودو ڪانه ڪندي. آخر ۾ آئون تمام آئون سياف جي دوستن کي تمام گهڻو مبارڪباد ڏيندس ڪي تان تمام سٺو پروگرام ڪيو. معذرت ٿو چاهيان ٿوري دير ٿي وئي اسان کي نڪرندي، اسان کي ٿورا رستي ۾ تعزيتون ڪرڻيون هيون ان ڪري ٿوري دير ٿي وئي، پر آئون مون کي نوجوانن ۾ اميد آ ۽ آئون وڏي عمر جا جيترا به اسان جا وڏا آهن سينيئر دوستن آئون انهن سڀني کي هڪڙي ئي شيء چئڻ ٿو چاهيان ڪي نوجوانن جي همت وڌايو. نوجوانن جي همت وڌايو، اهي پنهنجو مستقبل بدليندا. اهي بدلائي کاريندا، جنهن به معاشري ۾ نوجوان باشعور هوندو آ اهو معاشرو ضرور تبديل ٿيندو آ. جي سر.